الله پنهنجي ٻانهن کي نوازيندو آ. پوء جيڏي مهل پيران پير دستگير محبوب سبحاني غوث صمداني درياء جي ڪناري تي اچي پهچن ٿا، ٻڍڙي فرياد ٿي ڪري ته مرشد محي الدين 12 سال ٿي ويا، ٻيڙو ٻڏي ويو، ماڻهو مري ويا، ڳري ويا، هڏا به پيمال ٿي ويا، پر جيڏي مهل دستگير هٿ کنيا، رب فرمايو تنهنجا هٿ خالي نه موٽائيندس. او ڪيئي مردا جياريا تو، ٻڏل ٻيڙا به تاريا تو. ڪيئي مردا جياريا تو، ٻڏل ٻيڙا به تاريا تو، اچي اوکيء اڪاريا تو، تون آهين پير لاثاني. مدد ڪر مون نماڻيء جي، مٺا محبوب سبحاني. ڪري واهر وڳاڻيء جي، اچي رس جوان جيلاني. سبحان الله. حضرت علي بن هيئتي بغداد شريف ۾ هڪڙو بزرگ هيو، بيمار ٿي پيو. پيران پير دستگير جو ٻڌو ته علي بن هيتي بيمار ٿي پيو آهي ته پاڻ پڇڻ جي لاء ويا. پيران پير پڇڻ جي لاء ويا. جيڏي مهل انهن جي گهر ۾ ويا ته هيئن کجيء جا ٿڙ سڪا بيٺا هجن. وڻ هيا ڪنهن دور ۾ ساوا سڪي ويا، سڪا ٿڙ بيٺا هجن. جيڏي مهل پيران پير حضرت علي هيئتي جي اڱڻ تي پهتا، پنهنجو هٿ مبارڪ ڦيرايائون ته بيمار چڱو ڀلو ٿي ويو. وري هيئن جو نگاهه ڪيون هي وڻ سڪا پيا آهن، هيئن جو نظر ڪيون ته وڻ ساوا ٿي ويا. رڳي ساوا نه ٿيا پر دستگير جي نظر ٿي ته تازا ميوا جهلي بيهي رهيا. چئو نه سبحان الله. ها هي هٿ جو ڪمال هو نظر جو ڪمال. مريض تي هٿ رکيون ته بيمار اٿي ويهي رهيو. وري جو نظر ڪيون ته سڪل وڻ ساوا ٿي پر اهي ڏوڏا جهلي بيهي رهيا. سبحان الله سبحان الله هتي زبان منجهان چيائون ته ٻڏل ٻيڙو جيرو ٿئي ماڻهو زنده ٿين ٻيڙو تري اچي ته ٻيڙو تري آيو ماڻهن سوڌو هي زبان جو ڪمال چئو نه سبحان الله. سبحان الله الله جا ولي انهن جي بدنن ۾ رب قوت ۽ ڪمال رکائيندو آ. حضرت حماد دباس رحمة الله عليه بغداد شريف ۾ هڪڙو بزرگ ٿي گذريو هو، سائين جي دور ۾ هو، پيران پير جي دور ۾. انهي وٽ هڪڙو مريد آيو، سائين قافلو تجارت جو قافلو واپار جو سامان کنيون وڃان ٿو فلاڻي ملڪ تي، مرشد آهين دعا گهر ته خير سان موٽي اچان. سائين فرمايو رات ترس صبح جو جواب ڏيندوسانء. مريد رات ترسيو، صبح جو سائين جن فرمايس ته پٽ اهو سفر تنهنجي لاء فائدي ۾ ناهي. ويندين ته ڌاڙيل تنهنجي قافلي کي لٽيندا ۽ تون پاڻ به مارجي ويندين. تون نه وڃ. هاڻي سي اوڏو هن تيار ڪئي، تياري ڪئي، سامان ٽپڙ ٻڌا بيٺا آهن، قافلو تيار ٿيو بيٺو آهي، هاڻي سوچين ته مرشد جهلي ٿو نه وڃ، مري ويندين، قافلو لٽجي ويندوئي، هوڏو تياري به مڪمل آهي، هاڻي ڇا ڪيان؟ سڌو هليو آيو پيرن جي پير دستگير وٽ. چوڻ لڳو سائين قبلا وڃان ٿو قافلو وٺيون تجارت جي لاء، آيو آهيان توهان جي در تي ڪا دعا گهرو. سائين جن پنهنجي موج ۾ ويٺا ها، فرمايو وڃ پٽ ڪاميابي ٿيندئي. هٿ هيئن ڪري وڃ پٽ ڪاميابي ٿيندئي. فقير ويو. وڏو. فائدو ٿيو، تجارت ۾ وڏا نفعا مليا، لکين روپيا ڪمايائين، موٽيو، واپس آيو، بغداد شريف کي هڪڙي ٻه منزل هجي، رات پئجي وئي، قافلو اتي ترسيو آ، رات جو ستو ته خواب ۾ ٿو ڏسي ته منهنجي قافلي تي ڌاڙيلن حملو ڪيو، سامان سڀ ڦري ويا ۽ هن کي ماري ڇڏيو. اک جو کليس ته ڏسي سبحان الله مان به چڱو ڀلو قافلو به صحيح سلامت بغداد ۾ اچي پهتو. پوء جيڪي تحفا نذرانا سوکڙيون کنيائين ته وڃي پنهنجي مرشد حماد دباس کي پهچائي اچان جو مان خير سان موٽيو آهيان. جيڏي مهل. پنهنجي مرشد وٽ هديا سوکڙيون کڻي آيو. حضرت حماد فرمايس، پٽ! اهي تحفا کڻي سهڻي پيرن جي پير عبدالقادر وٽ وڃ. ابا! جيڪو رات خواب ڏٺو هيئي، جيڪو واقعو توکي خواب ۾ نظر آيو، اهو ساڀيان توسان ائين ٿيڻو هيو، پر سهڻي عبدالقادر جا لفظ نڪتا، تنهنجي حقيقت کي رب خواب ۾ بدلائي ڇڏيو. اهو توسان ساڀيان ائين ٿيڻو هيو. پر پيران پير جو لفظ فرمايا وڃ پٽ ڪاميابي ٿيندئي. دستگير جا لفظ ڪاڏي وڃن. سبحان الله.